اشداء علی الکفار میں گل پوری کراں اس تو بعد بند نہیں کرنی ویڈیو چلنا نہیں ویڈیو چلے گی کیوں بند ہوئے گی اہل سنت دا سٹیج ہے ویڈیو بالکل بند نہیں ہوئے گی اگر اس جملے تے بند نہیں ہوئی تے اس جملے تے بھی بند ہون لگی نہیں آج تک وہ سنت جمعے میں جو خطبے میں بیٹھا جاتا ہے وہ سنت حسین ہے. وہ رسول حسین کے عشق میں بیٹھے اور کھڑے ہوئے تھے. یہ مولوی نہیں بتائیں گے آپ کو, یہ مولوی نہیں بتائیں گے کیونکہ مولوی کو اپنی روٹی کا چکر میں ہے. لیکن سب سے بعد از نبی علی ہیں, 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 علی ہیں. لیکن خیرت ایمانی دا تقاضا ہے او بابے خادم رضوی کول بیٹھ کے جڑا سا دین پڑھے ہے او میرے پیر حضرت ستار سعیدی حافظ عبد الستار سعیدی حافظ اللہ تعالی دے قدماں وچ بیٹھ کے جڑی بخاری ایسا پڑھی ہے جدوں حدیث پڑھن دے انہاں آکھیا او میرے نبی دا فرمان ہے بات آخری فیصلہ ہے رسول اللہ تو بعد انبیاء تو بعد قرآن دا فیصلہ ہے میرے نبی دے فرمان دا فیصلہ ہے سب تو اونچی ذات سب تو بڑے مقام والی ذات سیدنا صدیق اکبر کی ذات ہے گلی گلی نگر نگر ابو بکر. پہلی تو بات ہے میں ادھر بحث کرنے نہیں آیا تھا, بولا نہیں ہوں معذرت. میرے نبی صلی اللہ علیہ وسلم کی محفل ہے. میں جس طریقے سے جو بات کرنا چاہ رہا تھا علامہ صاحب تک وہ بات نہیں پہنچ سکی. نہیں میں بتا رہا ہوں یہاں پہ یہ حضرت نے بھی ایک جملہ بولا کہ نبی علیہ الصلوۃ والسلام کے بعد سب سے زیادہ فضیلت والے مولا علی ہیں. ہم مولا علی کی شان کے منکر نہیں ہیں. وہ مومن ہی نہیں ہو سکتا جڑا مولا علی کی شان دا منکر ہوگی. سرکار فرمایا ان علی منی وانا منہ وهو ولی کل مومن. جڑا مولا علی نو ولی نہ منے وہ مومن ہو سکتا ہی نہیں. سرکار فرمایا انا دار الحکمت ولی بابوہا, میں حکمت دا شہر علی دا دروازہ ہے. اور سرکار فرمایا من کنت مولا ہو, سرکار فرمایا جیدہ میں مولا او دا علی مولا ہے. لیکن قرآن دا فیصلہ ہے جڑی میں نص پیش کیتی ہے قرآن دی محمد الرسول اللہ. اللہ رب العزت نے ترتیب بیان فرمائی محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معہو جڑے انہاں دی معیت وچ رہے انہاں تو مراد سیدنا صدیق اکبر دی ذات ہے. اشداء علی الکفار انہاں تو مراد میں گل پوری کراں اس تو بعد اشداء علی الکفار انہاں تو مراد حضرت سیدنا فاروق اعظم دی ذات ہے. رحماء بینہم انہاں تو مراد حضرت عثمان غنی دی ذات ہے. تراہم رکعان سجدا ایک تو مراد مولا علی دی ذات ہے. حضرت سیدنا صدیق اکبر دی ہستی او ہستی ہے. سرکار فرمایا نہیں ویڈیو چلے گی کیوں بند ہوئے گی اہل سنت دا سٹیج ہے ویڈیو بالکل بند نہیں ہوئے گی اگر اس جملے تے بند نہیں ہوئی تے اس جملے تے بھی بند ہون لگی نہیں. یہ کوئی دو رائے نہیں ہے. امام اعظم ابو حنیفہ امام مالک امام شافعی میں دکھا سکنا تینے مذاہب تسی پڑھو انہاں تیناں ائمہ دا اجماع ہے تمام حضور دے اصحاب دا اجماع ہے اور رسول اللہ دی اہل بیت دا اجماع ہے. میرے نبی تو بعد اگر کائنات وچ کوئی فضیلت والا ہے تو صدیق اکبر دی ذات ہے. حضرت سیدنا صدیق اکبر دی ذات ہے. اور حضرت امام حنفیہ مولا علی دے پتر فرماندے نے امام بخاری نے لکھے چک بخاری میرے نبی دا فرمان ہے. امام ابو حنفیہ آپ کہندے نے پتر مولا علی دا ہے. پوچھیا رسول اللہ تو بعد سب تو زیادہ فضیلت والا کون ہے؟ فرمایا سب تو زیادہ فضیلت والا سیدنا صدیق اکبر کی ذات ہے. پوچھیا پھر کون؟ اور کہن والے پتہ کون ہے؟ مولا علی خود. بخاری یہ بخاری شریف رسول اللہ دا فرمان جی دے وچ موجود ہے. اور تسی آکھو کہ مولویاں دی روٹیاں بند ہو جان صدیق اکبر دے نا تو 14 صدیاں تے بند نہیں ہوئیاں 14 صدیاں تے بند نہیں ہوئیاں تے جے نہیں ہوئیاں تے اگوں بھی نہیں ہون لگیاں. اگر میں روٹی دا ڈر ہوندا تے میں ایتھے چپ رہندا میں کدی نہ بولدا تانوں سر سناندا ٹکا کے تانوں شعر سناندا ٹکا کے واہ واہ کہہ کے بہ جا کرا کے تے پیسے جیب چ پا کے چلا جاندا. لیکن خیرت ایمانی دا تقاضا ہے او بابے خادم رضوی کول بیٹھ کے جڑا سا دین پڑھے ہے او میرے پیر حضرت ستار سعیدی حافظ عبد الستار سعیدی حافظ اللہ تعالی دے قدماں وچ بیٹھ کے جڑی بخاری ایسا پڑھی ہے جدوں حدیث پڑھن دے انہاں آکھیا او میرے نبی دا فرمان ہے انما انا قاسم واللہ یؤتی. فرمایا لوگو میرے نبی تقسیم فرماندے نے رب عطا فرمان والا ہے. گلی گلی نگر نگر دونوں ہاتھ اٹھا کے بولیں یار گلی گلی نگر نگر
बकर हर सहाबी नबी। शाह जी सलामत रहे, तुसी भी सैयद हो, तुसी भी शाह। गली गली नगर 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 गली गली अली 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 अली। मौला अली दे मुनकर जिन्ना असा मौला अली नु मने शायद कोई मान ही नहीं सकता है, जिन्ना असा अली अली करने शायद कोई कर ही नहीं सकता है। और हजरत मौला अली मुर्तदा शेरे खुदा रसूलुल्लाह जिन्होंने अपना वीर आखन, जेड़े हसनैन करीमैन दे बाबा होन, जेड़े सैयदा पाक दे सिर दी चादर होन और वलियां दे सरदार होन, हुजूर दे असहाब ते इन्हां विच इख्तलाफ है ही नहीं सी। मिंबर रसूलुल्लाह दा है, मस्जिद नबी शरीफ है, बाहर निकलने वाले दो यार ने आपस के अंदर में जफ्फी पाई हुई है। एक दा नाम सैयदुना सदीक अकबर है, एक दा नाम अलीउल मुर्तजा शेरे खुदा है। क्या बात है, सरकार का दरबार नहीं देख रहे क्या? दरबार में दो यार नहीं देख रहे क्या? तुम लोगों के मय्यार तो देख रहे हो, अल्लाह का मय्यार नहीं देख रहे क्या? और दुल्हा बने आए हैं अबू बकर के घर में, कौनैन के सुल्तान नहीं देख रहे क्या? दोवें यार में आ रहे ने, मेरा खिताब यो ही, इस सुबह खिताब मैं कोई नहीं करना। दोवें यार में आ रहे ने और हत्थां च हत्थ पाए ने ते जिवें जिगरी यार नहीं गल्लां करदे आपस के अंदर, इवें गुफ्तगू पे करदे ने। अगे आए गली मदीना शरीफ दी है, बच्चे पे खेड़दे ने, बनी हाशिम दा चन्न ने और बड़ा ही सोहना है, जिहदा नाम इमाम हसन मुस्तफा है, हम शक्ल मुस्तफा है, शबीह मुस्तफा है। हजरत सैयदना सिद्दीक अकबर अगे वधे, हजरत इमाम हसन पाक नूं उठाया, बोसा दिता, सीने लाया ते कमाल जुमला आखिया, ऐ इमाम हसन मुस्तफा तेरे ते मैं सिद्दीक अकबर दे मां बाप कुर्बान हो जा। सिद्दीक अकबर पे फरमांदे ने, हसन मुस्तफा तेरे ते मेरे मां बाप कुर्बान हो जान। ते अखीर जुमला फरमाया, हसन मुस्तफा तेरा चेहरा अनवर मेरे भाई अली नाल ते नहीं मिलता, नाना मुस्तफा नाल बड़ा मिलता है। तेल्ला क्या को गली गली नगर नगर गली गली नगर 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 गली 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 गली। मिंबर रसूलुल्लाह दा है, हजरत सैयदना सिद्दीक अकबर जलवागर ने वाज शुरू हुए, खिताब फरमा रहे ने ते इधरों हजरत इमाम हुसैन खेलदे होया आए ते अपने बाबा अलीउल मुर्तजा दी गोद में आके बैठ गए ने। जदों बैठ गए ना ते वेख्या कि अज नाना जान मिंबर ते नजर नहीं पे आंदे ते जुमला आख दिता, फरमाया सैयदना सिद्दीक अकबर नीचे उतरो, मिंबर मेरे नाना जान दा है। आखण वाले कौन ने? हजरत इमाम हुसैन गोद किदी विच बैठे ने मौला अली मुर्तजा दी। जलवागर मिंबर ते सैयदना सिद्दीक अकबर ने, आज दा कोई पीर ते मौलवी हुंदा कहंदा अली मुर्तजा बच्चे घर छड़ के आया करो, साडी इज्जत विच फर्क आ गया है। मेरे इमाम सैयदना सिद्दीक अकबर खलीफा बिला फजल हजरत सैयदना सिद्दीक अकबर ने कमाल जुमला इरशाद फरमाया। आपने किताब रोकिया, मिंबर तो थल्ले आए, आख्या की आख्या जे? आख्या मैं आख्या नीचे उतरो, मिंबर मेरे नाना दा है। फरमाया सच आख्या जे, मिंबर भी तुहाडे नाना दा है, अबू बकर भी तुहाडे नाना दा है। क्या बात है। और तीन दुआवां सैयदना सिद्दीक अकबर ने मंगियां, रब ने तिन्ने कबूल फरमाई। सहाबा इकराम बैठे ने आपस में एक दूसरे नु ख्वाहिशात का जिक्र पे करते ने। हजरत सैयदना सिद्दीक अकबर आए, फरमाई ऐ सैयदना सिद्दीक अकबर तुहाडी भी कोई दुनिया च ख्वाहिश है? फरमाया यार मेरा भी दिल है, ख्वाहिश तो मेरी भी है। पूछा की ख्वाहिश है? फरमाया तीन ख्वाहिशात ने। क्या केड़ियां? क्या पहली ये वे आई यकून नबनती तहत रसूलिल्लाह, मेरी बेटी मुस्तफा करीम दे निकाह में चली जाए। और जिस सिद्दीक अकबर दी शहजादी मुस्तफा दे निकाह विच होण, जेड़े सुसरे मुस्तफा होण, फिर कंधियां दे सरकार नु सवार करके जाना सभी बकर दी शान दा आलम। क्या बात है। मौला अली जिसके घर दूल्हा बन के जाए उसे मोहम्मद कहते हैं। वाह वाह वाह। आप उछल के बोलेंगे, अकीदे की बात है। मौला अली जिसके घर दूल्हा बन के जाए उसे मोहम्मद कहते हैं, और मोहम्मद जिसके घर दूल्हा बन के जाए उसे सिद्दीक अकबर कहते हैं। वाह वाह वाह। पूछा दूसरी ख्वाहिश की वे? फरमाया व अनफाकु माली अला रसूलिल्लाह, मेरा सारा माल मुस्तफा दी नालैन दी लोग उते कुर्बान हो जाए। केड़ा माल? मानफानी माली अभी मानफानी माली अहदिन। सरकार फरमाया किसी दे माल ने मैनू नफा नहीं दिता इतना, मानफानी माली अभी बकर, जितना नफा अबू बकर दे माल ने इस्लाम नू दिता है।
میں تیسرے خواہش کی ہے وہ خواہش پیر صاحب دی بھی ہے، شاہ جی دی بھی ہے، علامہ صاحب دی بھی ہے، تواڈی بھی ہے، وَنَظَرْتُ إِلَىٰ وَجْهِ رسول اللہ، چہرہ مصطفیٰ دا ہوئے، اکھا ابو بکر دیا اور بس ابو بکر چہرہ مصطفیٰ دیکھتا رہے۔ آنکھوں ذرا سبحان اللہ، سبحان اللہ۔ تین خواہشات رب نے پوریاں فرمائیاں۔ آپ دی بیٹی مصطفیٰ دے نکاح وچ آئیاں، ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، جدو مال دین دی واری آئی، وَانْفَاقُ مَالِيَ عَلَىٰ رسول اللہ، سوئی بھی نہیں چھڈی، سارا مال نوکے نالین مصطفیٰ تے قربان کیتا۔ حضرات جدو تیسری دعا دا وقت آیا کہ چہرہ مصطفیٰ دا، اکھا ابو بکر دی ہون، حضرات غار دا منظر یاد کرو، جدو رسول اللہ ابو بکر صدیق دی گود کے اندر سر رکھ کے تے جلوہ کرنے، رب فرمایا ابو بکر تیری تیسری دعا بھی قبول ہو گئی ہے، چہرہ مصطفیٰ دے، اکھا تیریاں نے، جنہ دل کرے سرکار تو چہرہ تک دے چلے جائے۔ ہائے ہائے ٹلہ کیا کو گلی گلی نگر نگر، ابو بکر ابو بکر۔ اور کمال شاعر نے کیا کیا، سارے یار حضور دے سوہنے نے، جیڑا سیدنا صدیق اکبر دے مقام نو سن کے آن بیٹھا ہے، وہ مل کے آکے گا سارے یار نبی دے سوہنے نے، پر یار غار دیاں کیا بات ہے، نے سارے یار نبی دے سوہنے نے، پر یار غار دیاں کیا پتہ نے، کیتا پیار نبی نال بڑیا نے، پر دے پیار دیاں کیا پتہ نے، سارے یار حضور دے سوہنے۔ کیا بات۔ مولا علی دا ذکر بھی میں سنانا ہے، انشاءاللہ سنانا ہے۔ حضرات ذاتاں دو نے، باتاں دو نے تے راتاں بھی دو نے، کنیاں دو۔ رات کیڑی ہے؟ ایک معراج والی، ایک ہجرت والی۔ واہ واہ۔ ذاتاں دو کیڑیاں نے؟ ایک ذات حضرت جناب جبریل امین دیئے اور ایک ذات حضرت سیدنا صدیق اکبر دیئے۔ سبحان اللہ۔ اور باتاں دو کیڑیاں نے؟ سدرہ دے مقام تے جناب جبریل بولے یا رسول اللہ اس تو کے جامعہ تے پر جلدے نے، میرے مقام دی حد آ گئی ہے، سونے اس تو کے ایک لمحہ بھی نہیں جا سکتا ماں، اس تو کے تساں جاؤ، میں جاواں تے میرے پر جلدے نے۔ لیکن غار دے اندر سیدنا صدیق اکبر گئے، جناب جبریل اٹھے آکھیا آقا کے خطرہ ہے، میں نہیں جاندا، تساں تشریف لے جاؤ۔ لیکن سیدنا صدیق اکبر غار دے بوئے تے جا کے آکھیا آقا کے خطرہ ہے، تساں بعد میں جانا، غلام پہلے جا کے جان دا نذرانہ پیش کرے گا۔ دل کیا کو سبحان اللہ، سبحان اللہ، دل کیا کو سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑا نبی علیہ الصلوۃ والسلام دا ذکر سن کے خوش پہ ہوندا ہے، قیامت والے دن ایک پاسے مولا علی اور کے دوسرے پاسے سیدنا صدیق اکبر کی ذات ہوگی۔ اپنے ذہن بالکل کلیئر کر لو، اہل سنت دا عقیدہ تمام ائمہ دا اس بات تے اجماع ہے کہ سیدنا صدیق اکبر دی ذات تمام اصحاب وچوں فضیلت والی ذات ہے۔ رسول اللہ تو بعد، انبیاء تو بعد سب تو فضیلت والی ذات سیدنا صدیق اکبر دی ہے۔ اور اس تسا اپنے کنی سنیا کہ اس آکھیا میں سرکار دی حدیث بھی نہیں ماندا جڑا میں روایت پیش کی تھی، اور پھر انہیں گل کی تھی کہ ایک در والے نے تے حضور دی اہل بیت گھر والے نے، تسی ایمان نال دسو تہاڈا جڑا دماد ہوے او گھر والا ہوندا ہے یا در والا ہوندا ہے؟ گھر والا ہوندا ہے یا باہر والا ہوندا ہے؟ تہاڈا جڑا سسر ہوے او گھر والا بن جاندا ہے یا باہر والا بن جاندا ہے؟ تے حضرت سیدنا عثمان غنی نو دو شہزادیاں رسول اللہ نے دتیاں نے، اگر وہ گھر والے نہیں تے گھر والا ہو کون سکتا ہے؟ حضرت سیدنا صدیق اکبر کہ جنہاں اپنی شہزادی رسول اللہ نو دیتی، اگر وہ گھر والے نہیں تے پھر گھر والا ہو کون سکتا ہے؟ یہ بات آخری فیصلہ ہے، رسول اللہ تو بعد، انبیاء تو بعد قرآن کا فیصلہ ہے، میرے نبی دے فرمان کا فیصلہ ہے، سب تو اونچی ذات، سب تو بڑے مقام والی ذات سیدنا صدیق اکبر کی ذات ہے۔ گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر۔